ويٺم چيو ته مائي اچي خيرات وٺڻ سو اها روز چوي با تون منهنجو پٽ آهين منهنجو پٽ آهين مان چيم مان مان توکي سڃاڻيان ئي نٿو مان چوان تنهنجو ڇا جو پٽ آهيان چي با توکي گهر ڏي ڀيڻون ياد ٿيون ڪرڻ مان چيو پوڙهي تون ڪير آهين چي با صفا تو جهڙو منهنجو پٽ هو نه صفا اهو مري ويو مان توکي ٿي ڏسان مان سمجهان منهنجو پٽ جيئرو آ مري ڪٿي ويو آ هل گهر ڀيڻون ياد ٿي ڪرين ادا 15 ڏينهن کان ٿي ائين چوندي آئي مان سيٺ کي لهي چيومانس، ڀائي پوڙهي سرهي کائي وئي آ، تون منهنجو پٽ ئي پٽ ئي پٽ ئي، مون کي ماء ڪر، ماء ڪر، ماء ڪر، امان ڪري سڏ ڪر، امان ڪري سڏ ڪر. مان ته ڦاسي ويو آهيان، چئي ٿي گهر ڀيڻون ياد ٿيون ڪرني. سو هڪڙي چڪر مان وري پوڙهي کي ماء ڪري سڏ ڪيومانس، چيو جي امان. چي هل پٽ گهر ڏي ڀيڻون روئن ٿيون ياد ٿيون ڪرن، اسان جي ڀاء کي وٺي آ، تنهنجو ڀاء جيئرو آ. جنهن مهل مان ان جي گهر پهتم ته ان جون ادڙيون ويٺيون چيون مان انهن کي چيو ادي خوش هو؟ انهن کي هٿ ڏئي اڃا ويٺم مس ته اتي جو اتي ئي مون کي ائين رڙيون ڪرڻ شروع ڪيون پوڙهين ڇوڪرين يا سي اسين جي گهر ۾ چور گهڙيو آ يا سي چور گهڙيو آ چور گهڙيو آ انهي ڏينهن کان ٿي پوء مان يقين ئي ڪرڻ ڇڏي ڏنو ماڻهن تي بابا اهڙي ماء کان پوء ڀينگ ڀلي جيڪا ويٺي ڪوڙ هڻي يا سي تون منهنجو پٽ ئين ابا پٽ مري ويو آ تو جهڙو صفا ڀيڻون ياد ڪرين. مان 15 ڏينهن کان پوء هن جي گهر جو ويس ته پوء اتي به انهن رڙيون ڪرڻ شروع ڪيون، يا هوسي اسان جي چوري ڪيو ٿو وڃي، يا هوسي چور، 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 چور. پوء اوڙي پاڙي وارا نڪتا، ڪو ڪيڏهون سوتي ٿو ڪي ڪيڏهون سوتي ٿو ڪي. مان انهن کي چيو، بابا مان چور ناهيان، هي مائي فقيرياڻي مون کي چئي پئي تون منهنجو منهنجو پٽ مري ويو آ پر تون ته جيئرو آهين. منهنجو پٽ ۽ هل گهر ڀيڻون ياد ٿيون ڪرن ۽ مان انهي جي لاء امان کي وٺي آئي آهيان مان ڏک ۾ آيو آهيان ته مان چوان هي پوڙهي آ انسان انسان جي چهري جهڙا گهڻا آهن پوء ته مائي رڙيون وٺي ڪيون ڇوڪرين رڙيون ڪيون يا اتي اسان جي گهر ۾ چور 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 پوء ته سوچيون ئي سوچيون مون کي لڳيون اهڙيون سوچيون آيون مون کي اوڙي پاڙي وارن ٻيهر منهنجي پيء به توبهه ڪئي جو با مان ٻي مائي کي ماء ڪري سڏ ڪيان وري منهنجي مئي پيء ڏاڏي توبهه ڪئي سو ماڻهن تي ڀائي اعتبار ئي نه ڪجي. انهي ڏينهن کان ٿي مان ڀروسو کڻي ويو آهيان ماڻهن کئون. باقي ڪامريت بامريت ناهيون.